حسان تاں بعد اچ آئے، جبریل علیہ السلام تاں پہلے دا ہے نا سئیں۔ ہک دفعہ حضور سئیں دی خدمت اچ آیا ٻیٹھے، میݙے مدنی کریم فرمائے، کم عمرک یا جبریل؟ او جبریل آ، عمر چوکھی ہئی؟ آہدے میݙا سوہݨا، میں اڄ دا تاں کائنی۔ سئیں حضرت آدم دے درمیان وکیل میں، حضرت نوح دے درمیان وکیل میں، 1 لکھ کم و پیش، 24,000 نبیاں دی وکالت بھڳتئی کھڑاں۔ میں تاں آدم سئیں کنوں وی پہلے دا تشریف لئی کھڑاں۔ حضور فرمیندن، اچھا، اے جتنی نبی آئن، تیݙے ہوندے ہوندے آئن؟ ہاں میݙا سوہݨا، میݙے ہوندے ہوندے گزر ڳئن۔ فرمائے نے، اچھا اے ݙساں، اے نبیاں دے بݨݨ کنوں پہلے کوئی تیݙی عمر دا اندازہ ہے؟ آہدے میݙا سوہݨا، ٻیا تاں پتہ کائنی، لیکن اتنی ہے، اللہ کریم دی عظمت دے چوتھے حجاب وچ ہک ستارہ طلوع کریندا ہا، جیڑھا مشرق مغرب وچ نور کھنڈیندا ہا۔ 70,000 سال متواتر ابھردا رہ ویندا ہا، ول جو ٹٻی مریندا ہا، 70,000 سال کہیں ٻئے ملک کوں ونڄ رنگیندا ہا۔ سئیں 72,000 واری ابھردا وی ݙٹھم تے لہندا وی ݙٹھم۔ آ فرمائے نے، بھل بھل یار، بڑی عمر ہے تیݙی، پر اے ݙساں جبریل، اوہو تارا ہݨ نظری تاں سنڄاݨ گھنسیں؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ حضور سئیں فرمائے، جبریل، اوہو تارا ہݨ نظری تاں سنڄاݨ گھنسیں؟ آہدے میݙا سوہݨا، جینکوں ݙو ترے واری ݙیکھوں، او تاں سنڄݨیج پمدے، جینکوں 72,000 واری ݙٹھم، او کائنا سنڄݨیسیں؟ میݙے آقا کریم فرمیندن، انظر الی ناصیتی، او جبریل آ، نظر کر میں محمد دی پیشانی تے۔ آہدے قسم رب دی، جݙاں مدنی دستار ہٹائیے، دید جبریل دی ڳئی اے، ہوں تارے دی اتھائیں چمک نظر آئی اے، جبریل دی دھاڑ نکل ڳئی اے۔ آہدے میݙا کریما، اوہو کل کلہوکڑی رات والا، اڄ ویس وٹا کے وت آیا۔ میݙا کریما، اے تاں اوہو تارا ہے، جیندا جڳ کنوں اڳے نظارہ ہے۔ اڄ پتہ پیا لڳدے، اوہو نور محمد پیارا ہے۔ حضور سئیں دے رنگے ہوئے، حضور سئیں پچھے ہک ݙیہاڑے، جبریل آ، حضرت آدم سئیں کوں وی ݙٹھی، حضرت نوح نبی کوں وی ݙٹھی، حضرت ادریس نبی کوں وی ݙٹھی، و یوسف دا حسن وی ݙٹھی، ݙساں میں جیہاں سوہݨا کتھائیں نظری؟ آہدے میݙا کریما، مشرقی ݙٹھم، مغربی ݙٹھم، جنوبی ݙٹھم، شمالی ݙٹھم،